أرسط زينا بيرو لمعات كتمان كونستراكشن تجراي جعزينا بمقلاس سلوت حقاون فتحاون قلقالوت نمرققات زعلم مدرخ أساليتو فتحاو قبري بمأكاب قطبات تجراي نمعبايت ساتفو مرقت تكالات مرارحان أقداس مخانو وعلى نزيل معات أتو تجراي قليتو تاريخاوي مسجد النجاشي عم مزجب تمرت ساينس بحلن حبرات حجرات يونسكو بجزاوي كم استمسجبه بيرو بحلن تريزم انتجراف ليت أزبلوك عند زينات ساعتين سلام دعنا هابلي كم يتعنيكم خبركم تملكتنا كاب تلفزيون تجراي بقد تفنوز محلال لكم زينا ساعة حدا حزنا لكم قريبنا لنا زينا بمقراب أنا الوام قبل كده بمداي ملكت قوانقوا على مساحي حقوس مساهم كنت أنحنا سنة الكتال بيت مخري كتما مقله عبراو عيزبن تاشعي حقوق قبائيو كنتيبان عفو قبائين حويسو استفلالي شماتات كم زصدقات قليسو مرهاو تسفاي كم سعكار بلناي بيت مغري كتما مقالة كنتيبان عفا قبائين حويسو زستفلالي شمتات تازريقهم اتي بيت مغري نعفا قبائي بيت مغري ويزرو رحمة عبد القادر بمتكا ويزرو عبابا عبرها شيموم أنا ويزرو عبابا عبرها رجا عبز عدة زي عب قدمي بيت مغري عفا قبائي كتما مقالة وقعت تمام غدا خوينات شيام لحق منجستي تأماني ومخان كم منجستن حزبن إذا خلد استوها حلافنت بغنعنا وفينت ومدم حقن سرعاتن مسرت بمقبار سرحين مفصام قالياتو بيت زمادي دكتور رداي بره حلافي بيرو نقدن سددن تجراي كوينوم سلسة زوارم أبكندوم أيت هايلاي أرجاوي كنتيبا كتما مغلق كوينوم تشيموم حلافنتن بحقن دنبن مسرت نخف الصم انتشيام نحق منجستي تأمان بمخان كم منجستن حزبن زخدل استوهاونا حلافنت بقنعنا ووفينت كما أقول حقن سرعاتن مسرت بمقبار سرحين مفصام قالياتو أب كتما مقالة زلو زي حقاوي ورا مريتنا بسرعات محدرة منجستين متاو بعتوب كم سرح دما كنتبا كتما مقالة كوينوم مستشموم آيت هايلاي أرقاوي حبيروم كالاي أب كتمانا زلو سفيح نايكراي أكاونت في اللاي ورا مريت نايقل قالت بيس مزقاجا وهوا كلهم عينت مسارتها وقلقالوتات بكراي أكاونت بقعزينا بخالقوت زير اللي تقوارات استشممو مسزبنا خوينا تقاليسنا كنا معرق حاورنا كنسرح نزي كنلوط دما بزقات امي نايسرح ممرح كب يدلي لعلو كله قدم كله حزب خاحز خازي يعوت نجر يلن حزبن منجستن تراخو توكلت حزبتات ما نسخنتم لهم حاورنا مسزبنا كنسرح تحزقت منا زلو فتنا قلينا قالينا ناو نور خنملسو بزقات عم حسابي كقلت فوتي أغنيله بيت مغري كتما مغالة أب مبل تاشعي حصص قبائم كنتبان أفا قبائن حويسو زتفرالي شمتات تازريقوم أب تجراي بمخنيات لوط أير إلنينو كقاطم زخل حسرت سناو أنصلالي زلو حدا قادر كين مقناس زمتن مريحنة دقفن كجبر كم زقبا كوميشنا مرار حسقات حدا تجراي ما أخل قلقالوت ميترولوجي تجراين مدرك تأكلاتن أبزوت أو سمناو تنبيا زناب أفليتوم اتوم أكلات كاب سنة 10 شمونتا كساب 20 شوعتن كلتشحن 10 شمونتا عامة مرزهلو سمناو تنبيا زناب علاو كيرم قويتوم نقص توسع طلطاب كبرناي
ኮሚሽን አመራርሓ ስጋት ሓደጋ ትግራይ ማእከል አገልግሎት ሜትሮሎጂ ትግራይን መዳርክቲ አካላትን ካብ ሰነ 18 ክሳብ 27 2018 ዓመተ ምህረት ዝህልው ሰሙናዊ ትንበያ ዝናብ ኣፍሊጦም ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ኣብ ዝበዝሓ ወረዳታት ዝለዓለ መጠን ዝናብ ክረኽባ ትፅቢት ከም ዝግበርን ኣብ ወረዳታት ወልቃይት ኣውራ ጸገዴ ማይጋባን ቆራሪትን ልዕሊ 60 ሚሊ ኣብ ቃፍታ ሕሞራ ከተማ ዳንሻን ማይካድራን ድማ ካብ 30 ክሳብ 50 ሚሊ መጠን ዝናብ ክረኽባ ከም ዝኽእላም እዚ ድማ ንንጥፈታት ሕርሻን ኣቕርቦት ማይ ሃፍትን ምቹ ባይታ ከም ዝፈጥር ገሊጾም በተመሳሳሊ ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ካብ ማእከላይ ክሳብ ልዑል መጠን ዝናብ ክረኽባ ትፅቢት ከም ዝግበርን ኣብ ወረዳታት ኣስገደን ጸለምቲ ጽምብላ ከተማ ሸራሮ ታሕታይ ኣድያቦን ታሕታይ ቆራሮን ካብ 30 ክሳብ 50 ሚሊ ወረዳታት ዛና ላዕላይ ጸለምትን ላዕላይ ቆራሮን ድማ ትሕቲ 25 ሚሊ ዝናብ ናይ ምርካብ ዕድል ከም ዘለወን ብሓፈሻ ኣብቲ ዞባ ዝህልው ዝርግሐ ዝናብ ንምንቅስቓስ ሕርሻ ምቹው ከም ዝኾነን ኣብ ውስናት ከባቢታት ግን ቁራጽ ከም ዝህሉ ሓቢሮም ኣብ ዞባ ማእከል ትግራይ ካብ ትሑት ክሳብ ማእከላይ መጠን ዝናብ ከም ዝህሉ ትፅቢት ከም ዝግበር ዝገለጸ እቲ ሰሙናዊ ትንበያ ኣብ ዝበዝሓ ወረዳታት ካብ 18 ሚሊ ክሳብ 30 ሚሊ መጠን ዝናብ ክረኽባ ከም ዝኽእላን ወረዳታት ዓዴት ታሕታይ ማጨው ላዕላይ ማጨው ብተነጻጻሪ ዝሐሸ ዝናብ ከም ዝህልወን ወረዳታት ቆላ ተንቤን ጠንቋ ምላሽ ቀይሕ ተኽሊ ኣሕፈሮም እምባ ሰነይቲ እንዳባ ጻሕማን እገላን ግና ትሕቲ 10 ሚሊ ዝተሓተ መጠን ዝናብ ናይ ምርካብ ዕድል ከም ዘለወን የመላኽት በአንጻሩ ዝበዝሑ ከባቢታት ዞባ ምብራቕ ደቡብ ምብራቕን ደቡብ ትግራይን ትሕቲ 10 ሚሊ ዝተሓተ መጠን ዝናብ ናይ ምርካብ ዕድል ከም ዘለወንን ከም ኣጽቢ ሶብሓ ሳዕስዕ ጻዕዳ እምባ ኢሮብ ጽራ ወንበርታ ራያ ዓዘቦ ራያ ጨርጨር ራያ አላማጣ ዝበላ ወረዳታት ድማ ትሕቲ 5 ሚሊ ኣዝዩ ውሑድ ዝናብ ናይ ምርካብ ዕድል ከም ዘለወንን ኣብዘን ወረዳታት ኣብ ቀጻሊ ሰሙን ዝኸፈ ሕጽረት ዝናብ ከጋጥም ከም ዝኽእል እዩ ተተንቢዞሉ ብሓፈሻ ኣብ ሰለስቲኡ ዞባታት ማለት እውን ዞባ ምብራቕ ደቡብ ምብራቕን ደቡብ ትግራይን ከምኡውን ክፋል ማእከላይ ዞባን ካብቲ ልሙድ ንላዕሊ ደረቕ ኩነታት ኣየር ኮይኑ ከም ዝቕኒ ዘመላኸተ እቲ ሰሙናዊ ትንበያ ዝናብ እዚ ኣብ ስራሕቲ ሕርሻን ኣቕርቦት ማይን ኣሉታዊ ጽልዋ ክህልዎ ከም ዝኽእል ተሓቢሩ ብምኽንያት እቲ ተፈጢሩ ዘሎ ጠንካራ ኤልኒኖ ኣብ ትግራይ ከጋጥም ዝኽእል ሓደጋ ሕጽረት ዝናብ ንምቕናስ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ዝተፈላለዩ ስራሕቲ እናተሰርሑ ከም ዘለው ዝፍለጥ ኮይኑ እዚ ሰሙናዊ ትንበያ እዚ ንጥፈታት ማእቶት ሕርሻ ንምክያድ ወሳኒ ሓበሬታ ስለ ዝኾነ ናብ ኩሉ ሓረስታይ ክበጽሕ ክግበርን በብብርኩ ዝርከብ ኣመራርሓን በዓል ሞያን ድማ ነቲ ኣብ ትግራይ አንጸላልዩ ዘሎ ሓደጋ ድርቂ ንምቕናስ ዘኽእል ዝምጥን መሪሕነትን ደገፍን ክግበር ከም ዝግባእ ኮሚሽን አመራርሓ ስጋት ሓደጋ ትግራይ ማእከል አገልግሎት ሜትሮሎጂ ትግራይን መዳርግቲ አካላትን በዘውጽዎ ሰሙናዊ ትንበያ ዝናብ ኣፍሊጦም ኣለዉ سنة 21/2013 عام تمرت بخبار مسوات دق حزبي سفيح عوث تمزغبلون تقالصاينت حزب تግራይ ዳግም ዘመስከረ ፍጻመ ከም ዝነበረ ደቅ አንስትዮ ነበርቲ ከተማ መቀለ ገሊጸን ገብረ እግዚአብሔር ገዳሞ ዝስዕብ ጸብጻባ ዋዲድልናሎ ሓቢርና ንከታተል ህዝብ ትግራይ ከም ህዝቢ ኣብ ልዕሊኡ ዝተፈጸመ ናይ ጽንተት ኩናት ንምምካት ህዝብን ሰራዊትን ትግራይ ብጀነራል ራስ አለባ ነጋ ዝተሰየመ ዕውት ወፍሪ ኣላ ብምክያድ 21 ሰነ 2013 ዓመተ ምህረት ርእሰ ከተማ ትግራይ መቐለ ካብ ወረርቲ ሓይልታት ሓራ ዝወጸቱ ዕለት ነይሩ እዚ ዕውት ወታደራዊ ስርሒት ድማ ጽንዓትን ተቃላሳይነትን ህዝብ ትግራይ ዳግም ዘመስከረ ስርሒት ከም ዝነበረ ርእቶን ዝሃባና ደቂ አንስትዮ ከተማ መቐለ ገሊጸን ዝነበረ ድባብ ሽዑ ናይቲ ህዝቢ ተረግታ መንግስትና ከምለሰለዎ ዝብል ትጽቢት እውን ስለዝነበረ መንግስትና በረኻ ወጽዩ ተጓሳቆይሉ ኸፊኡዎ ሰራዊትና ኸፊኡዎ ዝብል ትጽቢት ስለዝነበረ እንታ መቕነት አንዳ መንጨተት ስለዝነበረ ታደ ውልዳ መስኣተ ወስተረፈ ምስተረፈ ተሰምዕና ተሐጓስስ ፍሊት ተሐጓሲ ነይሩ ሽዑ ምልእት መዓልታ ግን ኣብ መቐለ ድባብ ዝወዓልና ሽዑ ኩሉ ሰብ ይፈልጦ እዩ ኩሉና እውን ርኢና ኢና ፍሊት ስምዒትን ፍሊት ተሐጓስን ይሕዝለ ውዒሉ ሽዑ ኮይነ ክሪኦ ከለኹ ብቻ ውሽጠይና ተሐጓስ ብኽያት ልስምዓካ ዋኒና ንጽባሒቱ ኮይኑ ወጊሖም ካብ ህዝብ ዋጽና ንዚ ሰራዊት ንዚ ተማሪኹም ዝነብሩ ሰባት
ኣዋፂና ካብ ሰፈር ዕንበባ ይኹን ዘም ሰራዊት ተሰሊፎም ክመፁ ከለዉ ናትና ይኹን ዘም ሙርኻት ብደንብ ብዓጅብና ብዕልልታይ ብምግቢ ብዕንበባ ዝተቐበልናዮ ሰዓት ኣብ ሽዑ ኮይንካ ትሪኦ ከለካ ብቻ ብጣዕሚ ደስ በሃሊ ብዛዕባ ሰንዒ 21 በቃ ማለት ንኽትገልጽ እዮ ዝኸብድ እዩ ነበረ ታሕጓስ ነበረ ደስታ በቃ ኣነ ከምኡ ተደስተ ይፈልጢ ደስ ኢሉኒ ለ ይፈልጢ ሰንዒ 21 ነበረ ደስታና ነበረ ታሕጓስ أنا هم أوري فلتي كجلس له بقالات اللي جلس له يا خاني. زغتلك كاتلاقي. تلاقي زنورة لوجيزة بقى خدانهم كي ترفينا فقدنا نيرو. بزح بدلون بتحنا. بزح ونقف عرينا لينا. التجيزتي أنا بقى ذكره خلقه خم حدش نجار يسمعني. مالت زنورنا حدنت لا زنورنا إنا تجارو وتينا يو. وفر الله حدنت حزب تግራይ ጠንኪሩ ዝወፀሉ ከም ዝነበረ እውን እተን ደቂ ኣንስትዮ ይገልጻም ጸላእውና ብሸሞንተ ወርሒ ዘጥፋናዮ ሓድነት ስለ ዝነበረ ውጭ ዝነበረ ይኹን ኣብ ትግራይ ዝነበረ ሓደ ዓይነት መስመር ኮይና ተናቢብና ንኸር ስለ ዝነበርና ሕጂው ናፍታ ዝነበርናያ ክንምለስ ናፍታ ሓድነትና ተመሊስና ሓድነትና ጣናኺርና ክንረኽቦ ንኽእል ረብሓ ክንረክብ መንግስትና እውን ዝደልዮ ነገር ክነማልእ ክንክእል ኣለና ዝብል ተኣሽሚኡ ዘለና ተኸቢብና عالم زدنق تاريخ سرحنا بحدنتنا تفلي جزء تفلي علاتي أفكرتنا وشتنا خلوكو خلينا نقدر نسرح نيرنا نمتى حبرت سلازنا ورنا حدنت سلازنا ورنا حزي قبل على حزب تግራይ نصالا ليزولص أجم نمئلاي بفلاي دمام تمازابلت وجنات نمملاسن جزات تግራይ نمر رجاتن حبراو قارسي كم زطلبون أردين تودينا نتسراوي تبدغ زلو أو قري زلو تفانقلنا تودينا خنحجزن كنسرح نتقينا تهزنا ورت حدنتنا 2013 مليسنا نبوتها منقسن تطفئنا نقفنا نحنا تطفئنا نتنققفنا تهزنا ورت حدنتنا كن كتنكرن كتودبني زلو وازول تاشمي زلن حبيرنا ندحر نزخونه ነገር ፍትሕ ولا ጸላእትና ለኮ حدነት ተሃሊና እም ክፈርሕ ልኽእሉ ምክንያቱ እንድሕርት ፈተኽተኺልና حدነትና እንድሕር ለይስጠምና ጸላእ ብኸምኡ ከኣቴና ይኽእል እዩ ንኩናት ብቻ ይኾነ حدነት ልግበር ኣብ ሰላም حدነት ክግበር ይከኣል እዩ ቢሮ ልምዓት ከተማን ኮንስትራክሽንን ትግራይ ግዕዜና በመቅላስ ስሉጥ ሕጋውን ፍትሓውን ግልጋሎት ንምርግጋጽ ዝዓለመ መድረኽ ምስ ኣፍረይቲ ማሕበረሰብን ንግድን ዘተ ኣሳሊጡ ንዝርዝሩ ንሳት ተስፋይ ቢሮ ልምዓት ከተማን ኮንስትራክሽንን ኣብ ምቅላስ ግዕዜናን ስሉጥ ሕጋውን ፍትሓውን ግልጋሎት ንምርግጋጽ ዝዓለመ መድረኽ ምስ መፍረይትን ማሕበረሰብ ንግድን ዘተ ኣሳሊጡ ኣብቲ መድረኽ ዝተሳተፉ ማሕበረሰብ ነጋዶ ብወገኖም ግዕዜና ንምንካይ ሕጋዊ ስርዓት ተኸቲልካ ምስራሕ ንኹሉ ወገን ረብሓ ከም ዘለዎን ነዚ ተግባራዊ ንምግባር መንግስቲ ዓብዪ ግደ ክወስድ ከም ዝግባእ ተዛሪቦም ነጋዳይ ነዊሕ ረአን ትልምን ሒዙ ክከም ገዛኡ ብዙሕ ነገር ሒዙ እዩ ዝብገስ ስለዚ ስርዓት ክህልወሉ ዝደሊ ብጣዕሚ ብዙሕ እዩ من دعال سرعة كل ول زي دلي كاب حق وزاك خيد ويكع تخشكل كدكم كسعر زي دل حيل مالك سلازي نزي نمودات تنتقالات بتعمين زلا نايجي مرأي أو كل نتساقماتو زن نقدم حوارسب أبحر نايتو منقص تساقم زن ودارات زين زمزة درجات مبزحة يو أو كتمات للو زينا بقليل كتفتحوها تظاهلو الحساب سلالي كنا لجزء جن تي أوزيل الله محاوراتون بلع الجنبيركا خم محاورات بيت مخرون كالوت الملكتهمون قالتفكا غسوغات حسكا لما مفتحي حجستي انتو هايلو لافتسر حمو تاو صبق كوينو جن غزي يهبن ويكع بغزي لنتو هايلو جن لافتنا تكنولوجي كتولو لا جمجمنا انت خيدنا حلافنتنا خنواصا بتاواج مسارات يجددنا ازيو نقداس ስለዝኾነ እተን ሓባር ልገብራና እንخدን ዘለና ላብ ተግባር ዝኣትዋሉን በዚ መሰረት እንተቀጽልና ክጅመር እዩ حملة مجمريت من طريت انت غيرنايا حدش عمت بحدش لوط خديل ول تسفالني جن كم بيت صحفت صحانيكم مسك حزوازيا نوت اتعلم مكتلكا ويا او زلو تو مانجمنت زبالو بمولو قريصوم كم تاعت والله اسكيتو زغونه لوط اسكتمصيا قوالا خند فرات افتون كند فرات افتري غاني كند انباخ غبرايت زبالو ኣብ ማሕበረሰብ ንግዲ ዘለው ጸገማት ዝተበላሸው ኣሰራርሓ ንምፍታሕ ዝተዋደደ ጻዕሪ ከም ዘድሊ ድማ ፕሬዝዳንት ንግድን ዘፈርን ማሕበራት ትግራይ ኣይተበርሂ ሃፍቱን ምክትል ፕሬዝዳንት ቤት ምኽሪ ዘፈር ማሕበራት ትግራይ ኣይተጸጋይ ሓድጎን ይዛረቡ ከም ኣካል እንትረአተለስ ኩሉ ሲስተም ናይ መንግስቲ ሲስተም ተዋላሽ ናይ መንግስቲ ሲስተም ተዋላሽ ማለት
መንግስትን እዚውን አምቅላስ ዝኖረደሉነት በጣም ሰነፊዩ ስለዚህ ከም ማህበረሰብ ንግዲ አቀዲምና ክንወስድ ዝግበና ዘን አብያተ መዛግጃትን ከነ ዘመነ ነትኻሊውን በር ዝኸፍት ዘሎ بزي مزمانو زي الدمدامي ثلاث وسري بيت مخر زفر محاوراتون أولاتو سكعت تحت زلو أولاتو بيت مخر نقد خاع أولاتو سكعت تحت زلو مايتو ببختم وانت مايتو حد كتمة نزقو دايزي نمقراف نايم بس هذا الشخص جات خلال الله زي الجن كوسد الله تناسى كافتن سكرتي كاميرا جميركا سكعت المسرتاوي إلكترونيكس البحلا حد كتمة توصي ناس كندي كوناين تقارير خامتاوي تعبي نجار حلافي بيرو لمعاتن كتمان كونستراكشنن ايتا عالم قبر واحد لمعات كتماتاتن زفر كونستراكشنن بقلطفو عاوين تقوينم حقاون فتحاونا سرار حامسفان امارات ايبولون زبالون تقونو مس محبرسب نقادو زقبر حبرا وسراح دما نتي ابتا عود زرأي نايسناي ممحدار تقاماتن قودلتاتن نمفتح عابي اجام كمزلوو قليتهم دارقاب كلن تنعبي تختماتات توسنا وانتن اشت ختماتات حويسو قفحنا اسبور بيجن حيل نسد لنا أمريتس كميل إذا نتبزله حجي أبلع على زلوا صراحتات ودينا طالنا لأمريت نسجل لنا أو حجي حدا عبيه حيلين يصونهم تكونوا بزي مسألة أنا هنقبر ببخاتهم أزلوا مستمع كتب أزلوا نبركتات مرارحة زقم جمر الجزيوني قمت إنترستنا أنا حوار كتسأل سلزخونه ببسلستور حقن مس زيناي بورد مرارحة ببسل ناكلتي بورد مرارحة تناكلل ببسلستور حق تبيرون ناقم جمو خديه أنا مرجز أزياء بقى تسألون ناتجن نحجي كباب فرق حملة ويقدم عيسو من حملة صار فرق حملة زلوا تستخدم وعزو كما يستوات أو جيروز حيل زيون بوحر تزقم اثنين بيجمعنا وعلو كاب خفال ناس عدوين تاوقت سيلخ نتي صار ما قاعدين ناس قبل زلوا ألسنا قلقلوت نمحس قبل زلوا ألسنا أكل كوينو تاين تايدقيفو إلا هنقوم جمينا زي عند حرقنا تفتاني حيز قالسي عبي استوات أخولي أفتاني حبار سم معنات تنزف لا لا هنا تنزف سام عن حجي بتبقى نسرح نخينا أيوه يونيفرسيتي رايا باستفلالي عودات تمرتي بمدبنيا مرها قبري كم رمز صنحا كل تميتن تسعان تمهارو أمرقو نزبصاب حفتو بسرات شقاي مكنا يونيفرسيتي رايا باستفلالي زفرات تمرتي نزمهارو 75 دقيقة أنستيو زركبهم كل تميتن تسعان تمهارو نمبل رابعي زور أمرقو بريزيدنت يونيفرسيتي رايا بروفيسور تادس دجني ات يونيفرسيتي كابز سالطهم سرع كيد ممهار مستمهار بتوسخي صقم حبرتسب زفتحو استفلالي مصنعتن مرمراتن يكايد كمزلو حبيرم تمرقتي تمهارو دما نزي تكباراو نمكبار ابصانحيتهم تشبطو فلطتن اب تكبار بمشراف ابستوافورلو عودي بتاماننتن قنعنان كسرحو دما يمعدوم የ2018 ተመራቂዎች እንኳን ደስ አላችሁ ተመረቅት ዝዕለት እንቋዕ ደስ በለኩም መጻእ ጊዜኹም ዓርሰ እምነት ፈጠራን ቅንዕናን ማዕቢልኩም ክትሰርሑ ይግባእ ኣብዚ ዩኒቨርሲቲ ኣብዚ ነበረኩም ጻንሒት ዘኻዕበትኩም ወፍልጠት ተጠቂምኩም ኣብዚ ኸድኩምዎ ዕውታት ንኽትኮኑ ድማ ጻዕር ክትገብሩ تسويتي جبر تمرقتي تمهارون ولدن بجيدهم فتان خناتات سجيرهم نمرقا مبقعهم كم زحقصهم بمقلات بفلاي تمرقتي أبستوافر له عودي وتيتاوي نمخان أبرتيعهم كم سرحو يجنزبوم بميديكال لاكتور ساينس تمرقا العالمة 4 نت بمتع تشلم خوين إنه مالتي زي نت زي كم زخالني أنكر بمسرحينا بتسوون بتعميهم دبرتات عني يحجزني لذي بزمهنات أبز بتحن همات آخر لا يتصارها بعلامة خا أفتي علامة خط أنا خا بزيت سامرة بزيت خام مثل شيء سرح خب أقعد مسرح صبوم كاريكم دارية له بناء عليته عمري بناء عليته كذا عدد السلة وسعة لا كاريكم دكتور خانوك قصل لليته تعم تحقاس إنني كل حزقين أنا جين صبت معري أنا اللي بدنني أخر كدقف تعم تحقاسه مالس زي متهو زيت بتعمي دستنيايه تنكير كان دحر صريح حاسي زي ملص يله ما تنكرنا نسرح كنصعر كم زلنا يعني ملختي كم على السدل أكابي بورد أمارة حاسرح يونيفرسيتي رايان مينستري متأسار زباو النقدي فيدرالن دكتور كاسان قوفي بوغنم بمنقدي بين مرب عبز محلال فو مرغتي نتمرغتن ولدن انكو عدس بلكم دحر مبالهم قبل معات حيل السبيل علو تكالات تمرتي كمون تريت تمرتن مرقات سرحات تمرمرن حدش مهزوتاتن مبراخ بتقرت يسرح لهم هلاو يحبروم የራያ ዩኒቨርሲቲ ምንም እንኳን ከተፈጠረ አጭር ጊዜ አስቆጠረ ቢሆንም
ዩኒቨርሲቲ ራያ ካብዚ ጣይሽ ሓፂር እዋን እኳ እንተቆፀረ ምስ ካልኦት ላዕለዎት ትካላት ትምህርቲ እንትነጻጸር ግና ኣብ ምምሃር ምስትምሃር ጽንዓትን ምርምርን ከምኡውን ኣብ ልምዓት ማሕበረሰብ ዝነኣድ ስራሕቲ ወጊኑ እዩ። ኣብዚ መዳይ ዘለው ስራሕቲ ተጠናኺሮም ንክቕፅሉ መንግስቲ ኣብ ምርግጋጽ ጽፈት ትምህርቲ ጽንዓትን ምርምርን ዝጀመሮም ስራሕቲ ከም ዝቕጽለሉ ከረጋግጸልኩም እፈቱ። እቲ ዩኒቨርሲቲ ብተወሳኺ ንፈለማ እዋን ብዓውዲ ሕክምና ሳይንስ ንዘምሃሮም ተምሃሮ ከም ዘመረቐውን ኣብቲ እዋን ተሓቢሩ እዩ። ታሪኻዊ መስጊድ አልነጃሺ ኣብ መዝገበ ትምህርቲ ሳይንስን ባህልን ሕቡራት ሃገራት ዩኔስኮ ብግዚያውነት ከም ዝተመዝገበ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ኣፍሊጡ። እቲ ቢሮ ነዚ ዝገለጸ መበል 1448 ዓመተ ሂጅራ በዓል ዓሹራ ኣብ ታሪኻዊ መስጊድ አልነጃሺ ኣብ ዝተኸበረሉ እዋን ፍሳጼን ገብሩ ኣበስኪ ከም ዝስዕብ ቀርበልና እዩ። مبل شحن 448 عامة هجرة بعد عشرة أبي تاريخاو مسجد النجاشي باستفلاليو هايمانوتاو سرعاتات تخبيروم نطلب منكم عدد أكبري ناخون المدد يا سيد الأكبر نطلب بكم عدد أكبري ዋና ጸሐፊ ጉዳይ እስልምና ትግራይ ሐጂ መሐመድ ካሕሳይ በዓል ዓሹራ ኣብ እስልምና ዓብይ ትርጉም ዘለዎን መርኣያ ተስፋን ጽንዓትን ዝኾነ በዓል ኢሎም ኣብ ትግራይ ብዘጋጠመ ጆንሳይዳው ኪናት ታሪኻዊ ስፍራ መስጊድ አልነጃሺ መጥቃዕቲ ከም ዝበጽሖ ዘዘኻኸሩ ሐጂ መሐመድ ካሕሳይ ሕዚ ግና ሳላ ዝተፈላለዩ ኣካላት ዝገበርዎ ሓገዝ ጽገና ከም ዝተገበረሉ ገሊጾም እዛ ሎሚ ነኽብራ ዘለና መዓልቲ ዓሹራ ኣብ ወርሒ ሙሐረም መበል 10 መዓልቲ ኣብ ታሪኽ እስልምና ዓብይን ክብርትን መዓልቲ እያ። ዓሹራ ናይ ተስፋ ናይ ጽንዓት ካብ ዓመፅ ናይ ምልቓቕ ዓባይ መምህርና እያ። ኣብ ዝቐረባ እዋን ኣብ ልዕሊ መሬትና ብዘጋጠመ ኩናት ምኽንያት መስጊድን ዶሪሕን አልነጃሺ ብኸቢድ መሳርያ ተወቂዑ ኣብ ዓብይ ጉድኣት በፂሕዎ ነይሩ እዩ። ይኹን ዳ እምበር ተስፋ ከይቆረፅና ምስ ዝምልከቶም ኣካላት ብምዝርራብ እቲ ዓንዩ ዝነበረ ዶሪሕን መስጊድን ኣብ ቀረባ እዋን ተጸጊኑን ተሓዲሱን ክርከብ ኽኢሉ ኣሎ። ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ኣይተ ደሮስ ጎዳም ኣስሓባታት ዝዕረፉሉ ታሪኻዊ መስጊድ አልነጃሺ ዛጊድ ብዝተሰርሑ ተኸታታሊ ስራሕቲ ኣብ መዝገብ ትምህርቲ ሳይንስን ባህልን ሕቡራት ሃገራት ዩኔስኮ ብግዚያዊ ከም ዝተመዝገበ ገሊጾም ሓደ ቅርሲ ኣብ ዩኔስኮ ንኽምዝገብ 6 መዐቀኒታት ከም ዘድልዮ መዐቀኒ መዝገብ ባህሊ ትምህርትን ሳይንስን ዩኔስኮ ይድንግግ። ጥንታዊን ታሪካዊን ስፍራ አልነጃሺ ድማ ካብ 6 መስፈርታት 3 መዐቀኒታት ዘማልእ እዩ። ድሕሪ ብዙሕ ውፃእ ውረድን በዳሂ ፈተናን እቲ ሓድጊ ኣብ ዩኔስኮ ብግዚያውነት ክምዝገብ ክኢሉ ስለ ዘሎ እዚ ዓብይ ስዳሮ እውን ስለ ዝኾነ እንቋዕ ደስ በለኩም። ታሪኻዊ መንደር አልነጃሺ ብቐጻሊ ብቋሚ ኣብ ዩኔስኮ ክምዝገበን ክለምዕን ቢሮ ባህልን ቱሪዝምን ኣበርቲዑ ከም ዝሰርሕውን ኣይተዶሪ ሓቢሮም ቢሮ ባህልን ቱሪዝምን ምስ ቤተ ምኽሪ ጉዳያት እስልምና ትግራይ ምስ ካልኦት ዝምልከቶም ናይ ውሽጢ ዓድን ወፃኢ ዓድን መዳርግቲ ኣካላት ብቕርበት ብምስራሕ አልነጃሺ ኣብ ዩኔስኮ ብቋምነት ንኽምዝገብ ብዕቱብ ክንሰርሕ ምዃንና በዚ ኣጋጣሚ ቃልና ኣቱ ቅርስታት መስጊድ አልነጃሺ ክፍለጡን ሓድጊ ዓለም ኮይኖም ፍልፍል መስሕብ ቱሪዝም ክኾኑን ፕሮጀክት አልነጃሺ 00 ዝሰርሖ ስራሕ ኣጠናኺሩ ይኸይድ ከም ዘሎ ድማ ኣካያዲ ስራሕቲ ፕሮጀክት ኢንጂነር ኑሩ ሕሴን ካሕሳይ ገሊጾም ብዩኔስኮ ደረጃ ተመዝጊቡ ዘሎ ቴንታቲቭ ይበሃል ብግዚያውነት ተመዝጊቡሉ ቀጻሊ ስራሕቲ የድልዩና እዮም ኢንተርናሽናል ኮንፈረንሳት ክህልዩና እዮም ልዳለው ዶኩመንታት ኣለዎ ዶሴር ይብልዎ ዶሴር ስሉ ምዝግጃይ እቅድ ጌርና ንቀሳቀስ ኣለና ኢና ብቋምነት ልምምዝጋብ ማለት እዩ በዓል ዓሹራ ከኽብሩ ዝረኸብናዮም ኣመንቲ እስልምና ታሪኻዊ መስጊድ አልነጃሺ ብቐጻሊ ኣብ ማእኸል ትምህርቲ ባህልን ሳይንስን ዓለም ብቋሚ ክምዝገብ ዝግበር ዘሎ ጻዕሪ ተጠናኺሩ ክቐጽል ጸዊዖም ነጋሺ ማለት ዓብይ ቅርሲ ክብሪና ዓብይ ንትግራይ ዓብይ ፍሉይ ዝኾነ ክብሪ ዘለዎ ዝበለጸ ክስራሕ ቱሪዝም ኮይኑ ክሪኡን ክጉብኒን ከም ዘሎ መቐለቲ ከመሓልፍ ዝደሊ ታሪኽና እዩ ንኩሉ ዓለም ዓዊልና ክነግሮ ዝግባእ ሃፍትና እዩ ፐርማነንት ዝኾነ ናይ ዩኔስኮ ምዝገባ ተመዝጊቡ ክንርብሐሉ ንኽእል ብሃፍቲ ብቱሪዝም ናይ ኩሉ ትግራዋይ
أبيتم عالم زلو كسرح يقبا مالتي تاريخاو سفرة النجاشي فلاماي هجرة ويدما قعزة استقبرلو أبي تقراي زركو بوتان بزحات حدقتات زحزن هيمانتاو سفرة مخانو يفلت فتحاو قبري بمأكاب عقم فاينانسن قطبان تقراي نمعباي تساتفو مدركتي آكالاتن أمرار حنا قداس مخانو بعض مزي لمعات أطوط تقراي آفليتو إذا استقلت مدب مأكاب قبري كلتشحن 19 عام تمرت نمعوات زحقز مدرخ زته آب كتمقسم آب استسالت أولو وانيو في سامس كبه آوالي دولو قبر مسكال كيروس دما كم سعك أربلنايو مدب مأكاب قبري كلتشحن 19 عام تمرت نمعوات أمرار حازواتات ورداتاتن مدركتي عكالاتن استساتفلو أبا كتو مخصوم زات تساليتو لو معمت زكاب قبري فتحاون أساتفن نكخون زخلهم سرحتي وقنو كم زلو تساتفتي اتز تسالت مدرخي زاربو مس مدارك سيكتراتن مش شامبرن ومقول مسناي كتما مرارحان حد مدرخ كتيرنا ناي مردا من حساتنا لنا مالكي تزيلنا ون تي سمعنا يوم نخلط فينا ندالو زلنا تي محبرسة كفالي بيقول في الزاتي كنت نحزنا زلنا الزاتينات محبرسة زبنا فتحاو نقوون تقرارا نقوون ميزانا نقوون كله حساو في كافلنا نفتي تحت وريدنا ون مستهزبه زتينا خم بروجرام حزنا زلنا أتوت وين الصراحة صح يكون مسحب فيديو لازم مش مدارك تخينكا زلع على سرح غيركا من نقنا غيركا تحاوركا يسرح لازم أتوت مالت بقى تزعوي عقمي نتي منقستنا خلت كفرنا خير ناي عقمنا ناي جنزبن بأكل ميلا سلزخونة لازم تعني مش مدارك تنانسو وانا دايركتر بعد مزل معاتو تقراي دكتور محرت بيانم بجونسايد ورار قداس بصحو ريفورم سرعة قبري نابنور نملاس يسرح والا قوانتا هلوه مليو تساقم سلازي تفتحقنا زئكب قبري ملو وطعاتات كم زي شفن عبريان فاينانسو عقم تقراي نمعباي فتحاوي قبري مئكاب وساني كم زخونا زحبرا دكتور محرت از مدب نمعوات قدام مدرك تكالات أمرار حان سميان وسان يبلام تقراي نمعباي تواليدنا تحقاقيزنا خنصرح كابز مدرخزي تثبيت يقبل سلازي بعمزي مع قطوت نايتي كل الإيكونومي كابز منشوه فتحاوي قبل الإكاب مدارك تأكلات يقبلني بهالتي مسبب بدر جزء ما نحب مخال يورك الإكاب سلازلو إذا مدرخزي كابتوم مراري مدرخ حادث لزبانة تمايتنا حال عينة على حزنا نوفر زخلنا مخانو تأمامينو زتدالو مدرخي عبتي بعل مزيل معاتو تقراي زدالو مدرخ زتم كابزواتات مأخل سمين معرابن زمسو أمرارحان مدركتي عكالاتن ترخيبهم أبجت عامت كل شحن 19 عام تمرت لعلي 140 مليون بر نمأكاب تلمو يسرح كم زلو بيت صحفت لمعات أتوت وردا تحت يقرروا أفليتو تبيت صحفت نززفلته أبات أخاخبا قبري مسرت جيرو مسمح برسب نقدن مدرك تأكلات إتا وردا زت أبز الصالة اللؤيو نزت أب ملس أبادي تسقاي مكنا ቤት ጽሕፈት ልምዓት እቶት ወረዳ ታሕታይ ቆራሮ የጋጥም ንዘሎ ሕፅረት በጀት ዘቃልል እቶት ንምእካብ ዝኽእል ግብሪ ንሕወትን ዳግመ ህንፀትን ትግራይ ብዝብል መሪሕ ሓሳብ ምስ ማሕበረሰብ ንግዲ እታ ወረዳን ሰራሕተኛታቱን ዘተ ኣካይዱ ዓርሰ ምርኮሳ ትግራይ ብዘረጋግፅ መልክዑ ግቡእን ፍትሓውን ዝኾነ ግብሪ ብምኽፋል ኣብ ምስላጥ ልምዓት ወረዳኦም ግቦኦም ንምፍፃም ከም ዝተዳለዉ ድማ ተሳተፍቲ እቲ ዘተ ዝኾኑ ነጋዶ ይዛረቡ ትግራይ ኣብየላ ከመይ ከም ዘላ ክትንፈልጣ እያ ማለት من أتوت يكون بناي جنزب يكون ياو ودي غير زلا زروتي نجاداينا يكون كله وزلة تخرج مكرايت نجاداي وزلة بمولتي كله تمارا راح يكون ياو نزل مخفال ياو زوجي زلة مال أحسن مركوسا نقبل سلا زلنا قاوي توبيستي نجاداي نزي تردي ومن نقبل زلة المحيز نجارن لما زلنا فلالي نزي تردينا نحن سبوع حسابينا لنا حلافي بيت صفت لمعات أتوت تاوردا أيت ليبانوس قعش دحرسهم من جمر كرمتاو مأكاب أتوت حترت بجت ورداو من تجراين عم كلال جامو من المبركات بزخ المنجدي جبرين مأكاب زخ المدلاو يجبر كم زلو قليتهم 240 مليون كن كمينا حزنا زلنا بحريد ما مسكللن بببركو زلو مرارحن داترا دانا لون غيدي تلمياو يوسخ يقنص له هنا بواري مال جبر زخونه سب خفل له زي حقاوي نغادو نمرب نغادا كاتو خول له زي حقاوي نغادو مالت تي حقاو نغادايون بعقباو
ስራሕ እንዳጣዓምና ከወረዳውን ንሱውን ሰሪሑ ዝኸፍለሉ ዕድል ክንፈጥሪና ስለዚ ትምርድዳእና ዝሓሸ እዩ ብዝበለጠ ኸና ሕብረተሰብ እንዳወረድና ና ማሕበረሰብ ነጋዳይ እንዳወረድና ክንከይድ ከለና ዚ 2-3 ሰሙን ኒየና ዚ 2 ሰሙን ከባቢ ኒየና ያው ዝሓሸ ምርዳእ ክንፈጥሪና ኢልና ንሓስብ ማለት ሕማም ጨጉራ ብእዋኑ ግቡእ ክትትል እንተዘይተገይርሉ ንሕማም ካንሰር ከም ዘቃልዕ ተገሊጹ እዚ ዝገለጸ ስፔሻሊስት ውሽጣዊ ሕማማት ፍሉይ ስፔሻሊስት ጠላም ከብዲ ጨጉራን ማዕናጡን ዝኾነ ዶክተር ብስራት ገብረ መስቀል ኣብ ቴሌቪዥን ትግራይ መደብ ማዕዳ ሓኻይም ኣብ ዝነበሮም ጻኒሒት እዩ ትዕግስቲ ኪሮስ ኣብ ሆስፒታል አሚን ስፔሻሊስት ውሽጣዊ ሕማማትን ፍሉይ ስፔሻሊስት ጸላም ከብድን ጨጉራን ማዕናጡን ዶክተር ብስራት ገብረ መስቀል ኣብ ቴሌቪዥን ትግራይ መደብ ማዕዳ ሓካይም ኣብ ዝነበሮም ጻኒሒት ቀንዲ መንቀል ሕማም ጨጉራ ከም ዝስዕብ ገሊጾም ናይ ጨጉራ ሕማም መንቀል ኮይኑ ዝተረኽበ ናይ ጨጉራ ባክቴርያ እዩ ብኻልኣይ ደረጃ ተሰሪዖም ዝርከቡ መድሓኒታት እዮም ንቅርጥማት ንተፈላለዩ ናይ ዕጽምትን ናይ መገጣጠምን መድሓኒታት ዝውሰዱ ንቃንዛ መድሓኒታት ዝውሰዱ ቀጽሎም ደሞ ደም መቅጠኒ ከምና አስፕሪን ተፈላለዩ ናይ አስም መድሓኒታት ስቴሮይድስ ንብሎም ንዓጽምቲ ተዋሂሎም ዝወሃቡ መድሓኒታት እዚኦም ኩሎም ናይ ጨጉራ ሕማም የምጽኡ ሽጋራ ምጫስ አልሰር ወይ ደሞ ናይ ጨጉራ ቁጥዕ የምጽእ ነቲ ጨጉራ ሕማም እውን ኮምፕሊኬት ይገብር የጋድድ ከይድሕን እውን ይገብር ቀጽሉ አነባብራና ጭንቀት ዝተወጠሮ እንድሕር ኮይኑ ድቃስ ምስአን እንድሕር ሃልዩ ናይ ስራሕ በዝሒ እንድሕር ሃልዩ እውን ናይ ጨጉራ ሕማምን ካልኦት ትዝበልና አልሰርም ኩሉ የምጽእ ማለት እዩ ብምኽንያት ጉድለት ጽሬት ከጋጥም ዝኽእል ብባክተርያ ዘጋጥም ሕማም ጨጉራ ጽሬት ብዘይ ምሕላው ካብ ሰብ ናብ ሰብ ክመሓላለፍ ከም ዝኽእል ዶክተር ብስራት ግልጽ ገይሮም እዚ ጨጉራ ባክቴርያ ያው ከም ዳዕንቶ ዘልኩ ክልክ ከም ካልኦት ባክቴርያታት ከም ካልኦት ተሃዋስያን ከም አሜባ ጃርዲያ ታይፎይድ ዘምጽኡ ባክቴርያታት ኣብዚ ኢንቫይሮንመንት እንሄ ዝመሓለፈሉ መገዲ እውን ፌኮ ኦራል ትራንስሚሽን ኢና ንብሎ ካብ ሰገራ ኣግባብ ዘይኮነ ሽንት ቤት ምጥቃም ካብ ሽንት ቤት ተመሊስካ ኢድካ እንድሕር ዘይተሓፂብካ ልክዕ ክትምገብ ከለኻ ወይ ንኻሊእ ሰብ ትሕልፍ እቲ ጨጉራ ባክቴርያ ዝሓዞ ሰብ ቮሚት ዝበሎ ዑዕ ዝበሎ እንድሕር ተንኪፍና ብምኩልላስ ናይ ንጽህና ጉለት እዩ ማይ ዋሕደብ ዘለዎ ኣካባቢታት ይበዝሕ ኣመጋግባ ብምስትኽኻል ሕማም ጨጉራ ምክልኻል ከም ዝከኣል እውን ዶክተር ብስራት ኣረጋጊጾም ኣብ መዓልቲ ካብ 2-3 ሊትሮ ማይ ምስታይ ናይ ሙሸት ምግብና ቅድሚ ምድቃስና ኣቐድም ኣቢልና ምብላዕ 2-3 ሰዓት ኣቐድም ኣቢልና ምምጋብ ሙሸት ንምገቦም ምግብታት እውን ቅልል ዝበሉ ብቐሊሉ ዝሓቁ ስብሒ ዘይበዝሖም ምግብታት ብምጋብ ናይ ቡን መጠን እውን ምቕናስ የድሊ ጨው ዝበዝሖምና ዝተቐናበሩ ወይ ደሞ ፓክድ ኤንድ ፕሮሰስድ ፉድስ ንብሎ ዘይምዝውታር ብጣዕሚ ዝተጠበሱ ምግብታት ፍራይድ ፉድስ ንብሎም እውን ነቲ ኣሲድ ስለ ዘቃልዑ ከምዚ ዓይነት ኣመጋግባታት እውን ምቕናስ የድሊ ሕማም ጨጉራ ብእዋኑ ግቡእ ሕክምና እንተዘይተገይሩሉ ንተወሰኽቲ ሕማማት ብፍላይ ንሕማም ካንሰር ከም ዘቃልዕ ዶክተር ብስራት ኣረዲኦም ጋስትሪክ አዲኖካርሲኖማ ዝተባሃለና ማልቲ ሊምፎማ ዝተባሃሉ ክልተ ዓበይቲ ናይ ጨጉራ ካንሰር ሕማም እውን የምጽእ ስለዚ ካብቲ ቅልል ዝበለ ጋስትራይቲስ ቅልል ዝበለ ቁጥዐ ክሳብቲ ቁስለት ክሳብ መድመይቲ ክሳብ ናይ ጨጉራ ሙሉእ ሙሉእ ምብሳዕ ክሳብ ሙሉእ ሙሉእ ጨጉራና ካብ ላዕለዋይ ጀሚሩ ክሳብ ታሕቲ ሙሉእ አትሮፋይ ክሮኒክ አትሮፊክ ጋስትራይቲስ ክሳብ ምምጻእ ክሳብ አይረን ሕጽረት ምምጻእ ክሳብ ቫይታሚን ቢ12 ሕጽረት ምምጻእ ጀሚሩ ክሳብ ካንሰር ሕማማት የምጽእ ሕብረተሰብ ነዚ ተረዲኡ ኣድላይ ዘበለ ጥንቃቄ ብምግባር ጥዕንኡን ጥዕና ስድሩን ክሕሉ ከም ዝግባእ ድማ ዶክተር ብስራት ኣተሓሳሲቦም ማሕበረሰብና ኣብዚ ባክቴርያ እዚኣ ትኩረት ገይሩ መመሓለፊ መገዲኡ ፈሊጡ ኩሉ ዝግባእ ጥንቃቄታት ክገብር ኣለዎ እንታይ ማለት እዩ ካብቶም ዝግበሩ ጥንቃቄታት ናይ ኣካባቢና ንጽህና ምሕላይ ናይ ባዓልትና ንጽህና ምሕላይ ካብ ሽንት ቤት መልሲ ብደንብ ምሕጻብ ኣብ ገዛ ጨጉራ ባክቴርያ ዝሓመመ ሰብ ተሃልዩ እውን ክሳብ ሕክምንኡ ዝውድእ ንሱ ዝጥቀመሎም ቁሳቁስ ናይ መመገቢ ከምኒ ማንካ ምኩልላስ ካብኣቶም ምርሓቕ ኣብ ዩኒቨርሲታት ብበዝሒ ተምሃሮ ዘለውዎ ኣብ እስር ቤታት ኣብ ስደተኛታት ማእኸል ኣብ ናይ ወታደራዊ ማሰልጠኛታት ኣብኡታት እውን ማይ እኹል ዝኾነ ማይ ንክህሉ ምግባር እዚ ባክቴርያ እዚ እንድሕር ተረኺቡና ኮይኑ እውን ብኣግባቡ መድሓኒት ከም ዝቅድም ዝተባሃለ እቲ መድሓኒት ናይ ረኽሲ ብኣግባቡ ጌርካ ምውዳእ የድሊ መድሓኒት ወዲእኻ እውን ደጊምካ ኸይድካ ቸክ ምግባር ይድሊ
من ساعات حدا مشاز زقرنا لكم زينا زيهم يمثلون يرق نمكتالكم أزينا أنا نمسكن نزلوا مدبات تلفزيون تقرأي سنة